أعوذ بالله من الشيطان الرجيم. وذروا ظاهر الإثم وباطنه إن الذين يكسبون الإثم سيجزون بما كانوا يفترون. ولا تأكلوا مما لم يذكر اسم الله عليه وإنه لفسق وإن الشياطين ليوحون إلى أوليائهم ليجادلوكم وإن أطعتموهم إنكم لمشركون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں راج ءِ میر ءُ منگہیں بچاں، مہروان ءُ غموار ءُ شاہوکاریں مئے مات ءُ گہار ءُ مئے چک ءُ اولاداں۔ چونکہ اے مبارکیں آیتانی تہا احکامات ہم ہستن گوں، حکم، عقیدہ ءِ شری ءِ ہمراہی ءَ عملانی درستگی ءُ آیانی شر کنگ ءُ آیانی صاف ءُ سلہ کنگ۔ اثم، اثم ءِ معنی گناہ۔ ءُ گناہ ہر عملے کہ اللہ ءَ آئی کنگ ءِ اجازہ نہ داتا، ہما کار ءِ کنگ گناہ۔ ما شما نہ گوشیں ثواب ءُ گناہ۔ ثواب ہما عملے کہ آئی انجام دیگا اللہ راضی بیت ءُ وتی بندہ ءَ مز۔ گناہ ہما عملے کہ چہ آئی اللہ ناراض بیت ءُ آ عمل ءِ سببا اللہ وتی بندہ ءَ سزا دا، جستی کن۔ مستریں گناہ، مستریں ظلم، مستریں نافرمانی اللہ رب العزت ءِ شرک۔ شرک، کفر، نفاق، ہما نفاق کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زمانگ ءَ بوتا، ءُ اگر کسی نعوذ باللہ دل ءِ تہا ہستیں، اے تمام ہنچیں عملاں کہ اے انسان ءَ را دوزخی ءُ جہنمی کننت۔ نوں ہر چیزے کہ گناہ ہے، آئی بابت حکم چی؟ ذروا ظاهر الإثم وباطنه۔ ہمک گناہ ءَ بلت ءُ یلہ کنت، آئی کرا مروت، نہ سرظاہری ءُ نہ پہ چیرکائی۔ چہ حرامیں چیزے ورگ ببی، چہ حرامیں کاری کنگ ببی، چہ اللہ ءِ نافرمانی ببی، نہ سرظاہر ءَ بکنتی ءُ نہ پہ چیر ءُ اندری۔ دوئینانی اجازہ نیست۔ بلے یک گپے ہا کہ انسانی یک گناہے سرظاہر ءَ کنت ءُ پیش داری، اے یک گناہے ءِ سرا دگہ یک زنڈتریں گناہے کہ آئی بڈا کپی۔ چیا کہ اے عمل گناہ ءِ سکین انت، گناہ ءِ مردمانا تلقین ءُ دلبڈی انت۔ بوتل ءَ شرابے گا دپا کن، پرت دیان بو، نعوذ باللہ، اللہ میاری دور سات مئے شمئے دیما، ءُ ہنچو روان انت ءُ رو۔ شراب ءِ ورگ یک گناہ ءُ اے پیم علی الاعلان ورگ ءُ گردگ اے دگہ گناہ۔ اے نشہ، ہیروئین، اے چرس، اے بنگ، اے ہرچی کہ نشہ کنوکیں چیزاں، اشانی ورگ وت یک حرامیں کارے۔ ءُ پدا ورگ روڈے سرا، راہے سرا، شاہدگے سرا نندگ ءُ گروہ ءُ گل جوڑ کنگ ءُ ہمودا اے کارے کنگ معمولی گناہ نہ۔ ءُ ہمے پیما اخلاقی خرابی، ہرچی کہ ببنت، آیانی سرظاہری ءُ چیر اندری دوئیں صورتاں مروت آیانی کرا، آیانا یلہ دے۔ إن الذين يكسبون الإثم، ہما کس کہ گناہ کٹاں، ظاہر ہے ما ہمے خیال کنیں کہ بسم اللہ، سيكسبون، آ کہ کٹنت گناہ، ڈالر و روپئی و تومن و درہم و دینار نہ، گناہ۔ ان الذين يكسبون الاثم، اے کس کہ گناہ کٹنت، سيجزون، دیر نہ بیت کہ اشان مز رسی، اشان اجر رسی، بما كانوا يفترون، ہما چیزانی کہ اشان وت ساچتت، وتش جوڑ کرتت، وتش بنا کرتت، وتی کرتگینانی دیما در کاینت۔ آئی چیزا بزانت کہ اے دنیا ءِ اے پراہیں چاگرد ءِ تہا کہ انسان ہمے اندازہ ءَ جنت کہ من ءَ کے گندی، ہمے تو انسان ءِ مزنیں ردی ایں۔ یکے ہما ذات کہ باید بگندی، اللہ ءِ جند ءِ ذات، آ و گندگ ءَ۔ و پدا ہما ذاتیں گروک کہ ایوک ببے یا لشکرانی تہا ببے، پہ منی تئی گرگ ءَ ہر قدرت ہر پیما ہست۔ ہچ پیمیں پرائی پریشانی و فکر خبری نہیں کہ چونی بگراں۔ اے بندہ گپتگینی ئے تو۔ سيجزون بما كانوا يفترون، آیانا مز رسیت آیانی کرتگینانی، آیانی سہتگیں گناہانی، جوڑ کرتگیں نافرمانیانی۔ اے یک گپ، ولا تأكلوا مما لم يذكر اسم الله عليه۔ پیسری دیوان ءِ تہا ہما گوشتگ ات اے بابت چیزے کہ آ چیزے کہ اللہ ءِ نام آئی سر گرگ نہ بوتہ، آئی مہ ورت، و چونایا دلوت و حیوان کہ زمین ءِ سر یلہ انت، لہتے و ہستاں کہ ہچ پیم حلال نہ۔ مثلاً ہرے، ہر چون بکنے حرام انت۔ گواہے ہر پیم آرا پہ شریعت ءِ اصولانی مطابق ہلار بکنے، ہلار کنگ ءِ مقصد گردن ءِ برگ۔ پوست و جونی کنے، گڈ و سڈی کنے، چہ کرا ای گوشت کوٹان انت و چہ کرا حافظانی یک جماعتے نشتہ و قرآن تلاوت کنگے، حلال نبی۔ ہمے پیما کچک، ہمے پیما خنزیر و ہوک و پیل و دگہ بازیں ہنچیں دلوت و جانورے، رستر ہرچی کہ جنگلانی تہا ہست۔ حلال انت لہتے ہما حیوان کہ ہشکی ءَ اللہ ہمے دست ءَ داتگ انت، گوکیں، ہشتریں، گامیشیں، پسیں و ہمشانی پیمیں دگہ ہرچی کہ جنگل ءَ یلہ انت۔ آسکے تمامیں قسم، اے گوک و گامیشانی بازیں قسمی انت جنگل ءَ یلہ انت۔ اے بلاہیں مزن گردنیں زنڈیں زرافہ، اے گورخار، اے درا حلال انت، پر تو دست کپتہ، چی بور۔ بلے شرط ہست۔ ولا تأكلوا مما لم يذكر اسم الله عليه۔ چیزے سرا کہ اللہ ءِ نام گرگ نہ بوت، آرا دست مجن۔ آئی ورگ پہ تو حلال نہ۔ و اے دو پیما بوت کن، یکے و ایشی کہ اللہ ءِ نام گرگ نہ بوت و دومی ایشی کہ پہ اللہ ءِ نام ءَ حلال کنگ نہ بوت، پہ اللہ ءِ نام ءَ آئی سر برگ نہ بوت۔ پہ یک غیر خدائے، غیر اللہ ءِ نام ءَ، پہ بتی ءِ نام ءَ، پہ زیارتی ءِ و پہ غوثی و قطبی ءِ نام ءَ، اے تمام حرام انت۔ ہرچی بیت، اللہ ءِ رضا ءِ خاطرا حلال کنگ و ذبح کنگ بہ بی و آئی ذبح کنگ ءِ وقتا اللہ ءِ نام ہم گرگ بہ بی۔ اے ضروری۔ وإنه لفسق۔ اگر اے کار کنگ بہ بی، گڑا اے اللہ ءِ نافرمانی۔ چیزے کہ پہ اللہ ءِ نام ءَ ذبح نہ بوتا و اللہ ءِ نام گرگ نہ بوتا، آئی ورگ اللہ ءِ حکمانی پروشگ انت۔ وإن الشياطين ليوحون إلى أوليائهم ليجادلوكم۔ شیطان وتی بیل و برادرانا اے بابت ءَ بازیں ہبری وانیننت، بازیں ہبرے آیانی گوشانی تہا دور دینت تاکہ آ پدا اے بابت ءَ گوں شما جنگ بکننت، جیڑہ بکننت، اختلاف بکننت۔ اللہ کشتگیں حرام ہے، تئی کشتگیں حلال ہے۔ اے یک دلیلے آئی۔ ہشتری، زنڈیں، پزوریں، شریں، کوانٹے، سو پاد کئے تہ مرتا، یہ حرام ہے۔ خدا کشتا حرام ہے۔ تو یک ہرکی گردنا برے، آ حلال ہے۔ اے شیطان ہے۔ حالانکہ حلال کرگے وجہ سبب دو ہیں، یکی زیاتی خونانی ریچگ و دومی اللہ نام گرگ۔ اے چیز پاک۔ و خبردار، وَإِنْ أَطَعْتُمُوهُمْ إِنَّكُمْ لَمُشْرِكُونَ۔ اگر شما اشانی خبر زرتا، مشرکانی، ہرچی کہ آیاں گرت شما، ہرچی کہ آیانی طلب و گشگیں شما ہما پیم کرت، إِنَّكُمْ لَمُشْرِكُونَ، گڑا شما ہم مشرک۔ گڑا کجا رونت آ مشرک، شما ہمانی ہمراہ ہے۔ گڑا اے چیزا بزانت کہ بندگی ایوکا اللہ ہے و اللہ حکم زورگی و بغیر اللہ دگہ کسی حکم زورگی نہ ہے۔ بغیر اللہ کسی چوشیں حکمی کہ اللہ حکم پروشی زورگی نہ ہے۔ حکومت ترا اعلان کن کہ ٹریفک قانون مہ پروشے۔ ای خبر زورگی ہے، چیا کہ اللہ حکم خلاف نہ۔ حکومت ترا گوشی عوامی چیزاں، مردمانی چیزاں، حکومتی ادارہ یانی چیزاں مہ پروشے، مہ سوچے۔ شریں گپ۔ ای خبر زورگی۔ بلے اگر حکومت شمارا گوشی کہ خبردار نمازانی وقت مسیت مرو، نہ، زورگی نہ یعنی خبر۔ تو خبر زورگی اللہ ہے۔ اختیار و اقتدار اللہ ہے گے۔ و اللہ رب العزت ہنچک فرمان کرت کہ ذروا ظاہر الاثم و باطنہ، چیا کہ آ کسے کہ چہ سرظاہری اللہ نافرمانی ء بکننت یا پہ چیرکائی، اللہ آیان ء گندگا انت و آیانی گرگ ء قدرت و توانی ء۔ و اللہ اے چیزاں سیجزون، سیجزون، یجزون معنی آیان ء آیانی جزا دیگ بی۔ نہ کہ کرتے و شت، نہ، اے عمل ء را یک سزائی و یک حسابی و یک کتابی لازم در پیش۔ گوں ہمے دانکا مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات و دمان و دانک مئے و شمئے آخرت توشگ۔